soyez les bienvenus. هادو المراجعات اللي راني نقوم بهم بالنسبة للدروس المهمة جدا والتلاميذ لازم يعرفوهم بيسكي يمشوا معاهم حتى آخر حياتهم الدراسية. هذه المعلومات لازم الطفل يكتسبها منذ الصغر. عندنا اليوم مراجعة تاع لي ديتيرمينون بوسيسيف إي لي ديتيرمينون ديمونستراتيف، يعني الصفات الملكية والصفات ولا أدوات الإشارة. ديمونستراتيف يعني للإشارة. Alors, activité numéro 1, complète le tableau ci-dessous. Ces abeilles bougent leurs ailes sans arrêt pour faire du vent. Alors, on a les adjectifs possessifs ou on a les adjectifs démonstratifs. Ces abeilles, هذه النحلات. C'est un adjectif démonstratif. Bougent leurs ailes sans arrêt pour faire du vent. Deuxième, nos parents sont partis à la Mecque. أولياؤنا ولا آباؤنا ذهبوا إلى مكة. هنا nos parents, nos هذه adjectif possessif. أوليائي أنا أمتلك أولياء nos parents. Cette fleur sent très bon. هذه الزهرة رائحتها طيبة. Cette هذه démonstratif. Notre boulanger. Notre خبازنا. Notre boulanger travaille toute la nuit. خبازنا يعمل كل الليل pour préparer ces délicieux gâteaux qui se trouvent dans la vitrine. ليحضر هذه الحلويات اللذيذة الموجودة بالفيترينا. Alors عندنا notre boulanger. هادو هما لي c'est délicieux. عندنا c'est هذه الحلويات اللذيذة. C'est démonstratif. Donc عندنا les adjectifs possessifs هما nos ou notre وعندنا les adjectifs démonstratifs اللي هما c'est, cette ou c'est. Activité numéro 2, barre ce qui est faux. شطب ما هو خاطئ. Cet homme a construit sa maison tout seul. Alors عندنا cet هذه للتوضيح set و set. هذه للمذكر وهذه للمؤنث. فقط هذه نستعملها للمذكر فقط بالنسبة للكلمات التي تبدأ ب H muet بحرف ال H أو بلي فوايل. دونك نشوفوا مع التمارين نزيدوا نفهموا أكثر. عندنا homme a construit sa maison tout seul. هذا الرجل بنى بيته لوحده. homme هنا راهي تبدأ بالأش. دونك ناخذ هذه. الثانية خاطئة. الثانية توضع مع قبل الاسم المؤنث. الجملة الثانية cette table et ces tabourets sont neufs. Alors cette ou cette عندنا table مؤنث نقولوا la table. دونك نحذف الأولى. ces tabourets sont neufs. هنا نستعمل l'adjectif démonstratif. ما نستعملوش possessif. هذا possessif وهذا démonstratif. دونك نحذف هذه. هذه الكراسي جديدة. ces tabourets sont neufs. Troisième, j'ai déjà vu ces chanteurs. لقد رأيت هؤلاء المغنيين. alors هنا للإشارة نقولوا c'est. هذه c'est للملكية. Mon frère a mal aux pieds. أخي تؤلمه رجليه. Ses chaussures lui font mal. هنا نستعملوا تاع الملكية. أحذيته تؤلمه. هنا نحذف حرف صفات الملكية ونبقي على أدوات الملكية. هنا اسماء الإشارة عفوا. هنا démonstratif وهنا possessif. الجملة الأخيرة ce boulanger fait du bon pain. هنا أشير أقول ce. هذه ce تأتي فقط قبل أفعال pronominales. Activité numéro 3.
complète avec l'adjectif possessif qui convient. أكمل بadjectif possessif يعني أحد أدوات الملكية المناسبة طبعا. Tous les matins je me réveille à 7 heures. Alors عندنا هنا le pronom personnel je, donc مع je تصلح ما ولا مو ولا مي حسب الاسم الذي يأتي بعدها طبعا. إذا كان الاسم كنشوفه هنا ندرس الاسم هذا اللي بعد الفراغ باش نعرف اسكو نحط ما ولا مو ولا مي، باسكو ما عندناش اقتراحات، لازمك تكون على بالك باللي ما ومو ومي هادو يخرجوا مع الضمير جو، فقط ندرس الاسم الذي يليها. إذا كان مفرد مذكر نحط مو، مفرد مؤنث نحط ما، إذا كانت الكلمة فيها حرف الأس مباشرة نحط مي. alors عندنا هنا تواليت نقولوا une toilette اسم مؤنث دونك نحط ما. tous les matins je me réveille à 7 heures, je fais ma toilette. je bois lait هنا le lait نقولوا le lait اسم مذكر نحط mon lait. je brosse كما قلت لكم هنا عندنا الاس راهي في الجمع، اذا مباشرة نحط مي. puis je prends cartable مذكر نقولوا le cartable اسم مذكر نحط mon. اذا هادو لي زادجيكتيف بوسيسيف كي يقول لك ضع احد لي زادجيكتيف بوسيسيف تشوف الفاعل. اولا تبدا بالفاعل، عندك لو برونون بيرسونيل جو، اذا رايح تحط يا اما ما مون مي. اذا لقيت تو رايح تحط تا ولا طون ولا تي. اذا لقيت إل ولا ال نحط سا سون سي حسب الاسماء. طبعا مفرد مذكر مون ولا طون ولا سون، مفرد مؤنث ما ولا تا ولا سا، جمع نحط مي أو تي أو سي. Alors on a réécrit le paragraphe de l'exercice numéro 3 à la première personne du pluriel et fait les transformations nécessaires. يعني التمرين هذا راح نحولو في الضمير الجمع اللي هو il ولا elle مع تغيير الشيء اللازم. tous les matins مع nous الجمع تاع جو يعود nous réveillons. nous réveillons à 7 heures. nous faisons notre toilette. nous buvons notre lait. nous brossons هنا لي دون راهي في الجمع، اذا نحط نو دون عندنا بزاف الاسنان. puis nous prenons notre cartable et nous allons à l'école. هذه تحويلة تاعها إلى الجمع. Alors, cinquième activité, rédige une phrase avec un déterminant possessif et une phrase avec un déterminant démonstratif. Je donne à titre d'exemple, je dis un déterminant possessif.
J'aime mon pays. L'Algérie, bien sûr. Là, on a un déterminant démonstratif. Cette maison est grande. هذا البيت كبير. Merci de m'avoir écouté. À la prochaine.